السلام علیکم ویورز، میں ہم محمد اجمل تے تساں دے دے پے یوٹیوب چینل ہر فن مولا۔ امید کرنا دوستو تساں سارے ٹھیک ہو سو تے خوش رہنا ہے، ایک دوجے دے خوشیاں دا خیال رکھو، اللہ پاک ان چیزاں تو کو اجر دے سی۔ اچھا پچھلے ولاگ وچ تو دکھایا ہے کہ جڑے آلو ہیں نا وہ پک گئے تے انہاں دے اساں کڈنا شروع کر دتے ہیں، ایک دیوار اساں کڈھن آلو تے اوندے تو بعد ماموں ہنی جڑا نا منع کر دیتا ہے کہ یار آلو کو نا ہالے دو چار نہارا تو سارا ہانڈے ہوئی تھیں، اوندے تو بعد اسا انہاں کڈنا سٹارٹ کرے سوں۔ ٹھیک ہے، باقی یہ سرمی اپنے جوبن وچ کھڑی ہے تھئی تے امید ہے تساں وی اپنے جوبن وچ ہو سو۔ موسم بہار لگن والا ہے، سردیاں جڑیاں ہیں کافی حد تک کم تھی گئیں۔ میں ہن وی آلو والی فصل دے وچ وداں تھیا، اے تو اگڑی کھاواں کہ سردی دی وجہ تو اے جڑیاں چیزاں ہیں پیاں اے تو نظر آنے پیاں سن، اے سردی انہاں کو بالکل کھا گئی ہے، کما گئی ہیں، کمانے تھی گئے ہیں۔ یہ وچ پین تھے آلو راتری سارے کنوں ہے کون ایڈٹ ہے، یہ انہاں دی نشانی ہے کہ آلو جڑے نا پک گئے ہیں۔ یہ جس ٹائم میں مرجھاونا شروع تھی وجن ہوں والے پتہ لگتا ہے کہ آلو جڑے نا تیار تھی گئے۔ یہ وچ دے دیے ہوں آلو وغیرہ جڑے پین تھے کہنا، یہ دیکھ سو یہ آلو وچوں نکلتے پین، فصل بالکل تیار ہے۔ یہ حال یہ چھوٹے ہیں پائے، کئی کئی جگہ تے نا آلو جڑے ہیں وہ چھوٹے ہیں پائے تے باقی اندے وچ وڈے بھی ہو سنی کو فی الحال پور کے رکھ دے ہیں۔ اساں تقریباً دو چار دن بعد انہاں کو اساں کڈنا سٹارٹ کرے سوں تے دوستاں کو دکھے سوں اپنے ولاگ وچ کہ یار اے کس طرح کڈھین دین اور انہاں دا ریٹ کیا ہے، وہ بھی سارا کچھ تو اگلے ولاگ وچ دسے سوں۔ ہن تو جل کے دکھیندے ہیں ایک مزے دی چیز، جڑیاں کھیلاں دے وچ اساں انہی وار آلو کڈن انہاں دی کنڈیشن تو اگڑی کھیندے کہ کس طرح ہن پے تے او کیویں ہے جل کے او کھیندے اوندے تو تو اگڑی کھے سوں فصلاں دی پھری ریٹ تھی گیا کافی ہائی تے اساں سوچائی کہ اساں ہی پھری نا فصل وصل جڑے نا اپنے وہاں ونے وصلاں دی کنڈیشن ہی جل کے تو اگڑی کھیندے کس حد تک او تیار ہن۔ حالے سردیاں ہن پیاں، سردیاں دے وچ او حالے مطلب انہاں گرو انہاں کہنی کیتی وصلاں نا تے ہن دوجا تریجا نیوار کورا جڑا ہے او ختم تھی گئے، کورے دی کنڈیشن تساں ڈٹھی ہے آلواں دے مینا کو دیکھ کے پودیاں کو دیکھ کے کہ کس طرح ہے مرجھا گئے، وصلاں دی بھی یہ کنڈیشن آئی تے ہن او کچھ تھوڑی ساول نپی کھڑے تے گرو کریں دے پن او اتوا کو جل کے دکھیندے ہیں تے پہلے جڑے انہاں دے وچ اساں آلو کڈھے ہیں نا تو کو او چیز دکھیندے ہیں۔ جڑے دوست نویں چینل دے اوتے آندے پن بھراوا چینل کو ضرور سبسکرائب کرے سو تے سپورٹ کرے سو، ٹھیک ہے نا۔ اچھا اے او چیز ہے بھائی، یہ کچھ کھیل ہیں پہ تقریباً 6 to 7 ہیں پہ جنہوں کے اساں آلو کٹ چکے ہیں، ٹھیک ہے نا۔ تو اساں پچھلے ولاگ ہی ڈٹھا ہوسی اے جڑا سامنے گھا لگا کھڑے تے نال جالی لگی ہوئی ہے، توڑ تک جالی اساں لئی ہوئی ہے تاکہ جڑی سے ہے نا وہ آلو کو کٹ کے کھا ویندی۔ اساں ایتھے تقریباً رات کو کتے شتے ہی بدھی بیٹھے سے، یہ سامنے جڑا پہ تھیا نا یہ چولہا پہ تھیا یہ اتنے ٹنگیا ہوا ہے تاکہ صحت دے ڈراوے واسطے یہ چیز اتھائی پئی رہے یہ سامنے والا ہے۔ یہ چولہا پتہ نہیں کہندا ہے مامو ہونی چاہ کے اتھا ٹنگ کھڑا ہے تے کچھ کھیلا ہیں اساں کڈیا ہیں تے اندے چوں ماشاءاللہ کافی چنگے آلو نکلے ہیں کافی حد تک تے اگاں وی انشاءاللہ کٹسوں تے او وی تہاکو اپنے ولاگ وچ دسے سوں۔ یہ چولہا ہے نال سوٹی پئی ہے تھئی یہ سامنے والی، یہ سوٹی دے اتے ٹنگ کے صحت کو ڈراون واسطے یہ چیز دیہاتی یوز کیتی ویندی ہے تاکہ وہ فصل کا نقصان نہ کر سکے۔ تے ہن اساں جلدے پئے ہیں اپنے جڑے اساں وصل پئے ہیں انہاں دی کنڈیشن تو دکھیندے ہیں تے چینل کو جلدی جلدی سبسکرائب کرے سو۔ ولاگ وصل دا ریٹ میرے خیال ہے 2500 یا 3000 روپے دھڑی چل دی پئی ہے، کنفرم میں کو پتہ کہیں نہیں تاں وصلاں جڑا ای پھری حال کیتا نا تاں دیہات والے تقریباً اکثر ہی جڑے سمجھدار لوگ ہیں سارے علی گار وہ وصل اپنے وہائی پین تے اساں وی تقریباً حسین 4-5 کنالاں وصلاں جڑیاں اتھا وہائی پے ہیں تے کہیں بھرا کو ضرورت ہوئے تاں او سارے کنو آ کے گھن سکدا ہے، اساں حاضر ہیں جس جو گئے ہیں بھراواں واسطے۔ یار ایک پرانا ویلا ہوندا آئی سارے نال ایک دربار ہے، دربار راجن شاہ اساں عقیدت مند ہیں انہاں دے تے سارے جڑے بزرگ ہیں ڈاڈی ہونی
ਉਹ ਤਾਂ ਤਕਰੀਬਨ ਉਹਨਾਂ ਦਾ ਰੂਟੀਨ ਹੈ ਕਿ ਹਰ ਜੁਮੇਰਾਤ ਜੁਮਾ ਜਾਂ ਇਤਵਾਰ ਵਾਲੀ ਵਾਰ ਨਾ ਉਹ ਸਾਕੂ ਗਿਣ ਕੇ ਬਹਿੰਦੇ ਹਨ ਦਰਬਾਰ ਦੇ ਉੱਤੇ। ਅਸਾਂ ਉੱਥੇ ਬਹਿੰਦੇ ਹਾਂ ਦਰਬਾਰ 'ਤੇ, ਦੋ ਰੋਟੀਆਂ ਤਰੇ ਰੋਟੀਆਂ ਅਸਾਂ ਇੱਥੋਂ ਬੰਨ ਕੇ ਬਹਿੰਦੇ ਹਾਂ। ਅੱਛਾ ਉੱਥੋਂ ਗਿਣਦੇ ਹਾਂ 10 ਜਾਂ 20 ਰੁਪਏ ਦੇ ਗੁਗਲੇ, ਗੁਗਲੇ ਗਿਣ ਕੇ ਅਤੇ ਅਸਾਂ ਉੱਥੇ ਰੋਟੀ ਖਾ ਗਿਣਦੇ ਹਾਂ, ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਗਿਣਦੇ ਹਾਂ ਅਤੇ ਵਾਪਸ ਆ ਬਹਿੰਦੇ ਹਾਂ। ਕੋਈ ਖਰਚਾ ਵਗੈਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਤੇ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਜੀ। ਹੁਣ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜਿਹੜੇ ਹਾਲਾਤ ਹਨ, ਭਾਜੀ ਨਾ ਪੱਕੇ ਤਾਂ ਖਾਣਾ ਨਹੀਂ ਚੰਗਾ ਲੱਗਦਾ, ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਚੰਗਾ ਲੱਗਦਾ। ਅੱਛਾ ਇਹ ਅਸਾਂ ਹੁਣ ਪਹੁੰਚ ਗਏ ਹਾਂ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਫਸਲਾਂ ਵਾਲੀ ਫਸਲ ਹੈ ਉਹਦੇ ਉੱਤੇ। ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖੇ ਨੇ ਇਹ ਦਾਣੇ ਪੈ, ਇਹ ਇਹਨਾਂ ਵਾਲੇ ਗਰੋਹ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਉਹ ਹੁਣ ਕਰੇ ਸਨ, ਕਿਉਂਕਿ ਸਰਦੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਇਹਨਾਂ ਕੋਲ ਖਾ ਗਏ, ਸਰਦੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਗਰੋਹ ਨਹੀਂ ਨੇ ਕਰਨ ਦਿੱਤੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਜ਼ਿਆਦਾ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਫਸਲ ਹਨ। ਇਹਨੂੰ ਅਸਾਂ ਨਾਲ ਥੂਮ ਵਹਾਈ ਪਏ ਅਤੇ ਨਾਨੀ ਹੁਣੀ ਇਹ ਵਧਣੀ ਥੂਮ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੁਝਾ ਸ਼ੁਝਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਕੱਢਣ। ਨਾਨੀ ਰੋ ਕੱਢਦੀ ਖੜੀ ਹੈ, ਨਾਨੀ ਕੁਝਾ ਕੱਢਦੀ ਖੜੀ। ਅੱਛਾ ਨਾਨੀ ਹੁਣ ਆਪਣੇ ਕੰਮ ਹੀ ਲੱਗੇ ਵੀ। ਅੱਛਾ ਇਹ ਖੇਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਇਹ ਖਾਲੀ ਪਈ ਜਾਂਦੀਆਂ। ਇਹ ਹੁਣ ਮੈਂ ਇਰਾਦਾ ਕਰਨ ਦਾ ਖਾਣਾ ਕਿ ਯਾਰ ਕਿਤੋਂ ਨਾ ਕੋਈ ਬੀਜ ਗਿਣ ਕੇ ਨਾ ਇਹ ਕੋਈ ਫਿਲ ਕਰ ਦੇਵਾਂ, ਕਿਉਂਕਿ ਯਾਰ ਆਉਣ ਵਾਲੇ ਟਾਈਮ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਕੋ ਨਹੀਂ, ਇਹ ਚੀਜ਼ ਦੀ ਵਹਿ ਵਜੇ ਤਾਂ ਮਜ਼ਾ ਆਏ ਪਿਆ। ਠੀਕ ਹੈ ਨਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਿਲਸੂੰ ਅਗਲੇ ਵਲੌਗ 'ਤੇ। ਮੁਲਾਕਾਤ ਸੀ ਤੁਸਾਂ ਦੋਸਤਾਂ ਨਾਲ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।